لاقيتها وقمر عارب وجنتها، وبخدودها مثل التمر شامتها، محتارة كانت تاكل بشفتها، وعيون تاكل بيها صارت صلفة. إلاوي البياض البيها حيل حنين، حتى الشرايين البديها تبين، ملمسها مثل الماي كلش لين، مرات تحسها دموع قد ما ترفه. لاقيتها وقمر عارب هلا هلا هلا، وخدودها مثل التمر شامتها، محتارة كانت تاكل بشفتها، وعيون تاكل بيها صارت صلفة. على استوديو فلة للإنتاج. يا ربي يا ربي سويني ولو معضدها، سويني طالب بالقسم ساعتها، خالقها كانها تقول مصنع كبير من السما وحلقوم تارس خدها، لما نتغزل بيها من حقها تفز، صوت الخشن يم الترافة ينشز، مثل المراهق هيج ظليت اغمز، وتحارشت بخدودها بلا عرفه. لاقيتها وقمر حصريا على استوديو فلة للإنتاج الفني. التمر شامتها، محتارة كانت تاكل بشفتها، وعيون تاكل بيها صارت حصريا على استوديو فلة للإنتاج الفني. دارت وجهها وقامت تباوع لي، قالت لي واهلك وانا سبيت اهلي، حسيت عند جناح من ضحكت لي، وبس ضحكت انا تخيلت بالزفه، وتخيلت نطلع سوا يوميه، ومن نسهر وتقعد على رجلي، ويا ابويا ذا بردت بحضن شويه، كل انقلب بركان خاطر تدفى. لاقيتها وقمر عارب عارب للإنتاج الفني. وخدودها مثل التمر شامتها، محتارة كانت تاكل بشفتها، وعيون تاكل بيها صارت صلفة. لا والبياض البيها حيل حنين، حتى الشرايين البديها تبين، ملمسها مثل الماي كلش لين، مرات تحسها دموع قد ما ترفه. لاقيتها وقمر عارب هلا هلا هلا، وخدودها مثل التمر شامتها، حصريا على استوديو فلة للإنتاج الفني. وعيون تاكل بيها صارت صلفة. يا ربي يا ربي سويني ولو معضدها، سويني طالب بالقسم ساعتها، خالقها كانها تقول مصنع شكليت، من السما وحلقوم تارس خدها، لما نتغزل بيها من حقها تفز، صوت الخشن يم الترافة ينشز، مثل المراهق هيج ظليت اغمز، وتحارشت بخدودها بلا عرفه. لاقيتها وقمر عارب وجنتها، خطوة حصريا على استوديو فلة للإنتاج الفني. محتارة كانت تاكل بشفتها، وعيون تاكل بيها صارت صلفة. خطوة حصريا على استوديو فلة دارت وجهها وقامت تباوع لي، قالت لي واهلك وانا سبيت اهلي، حسيت عند جناح.